ۋەتەنداش، يۇقىرىقى لېكسىيەلەرنى كۆرۈپ ئۆتتىڭىز، ۋەتەنداش. نېمە دەيمىز؟ بۇرۇن تاغ ئايلىنىپ كەلسە، ئەمدى باغ ئايلىنىپ كېلىدۇ. باشتا سۆزلىدۇق، ئۇيغۇر خەلقىنىڭ بىر كۆزى ياش، بىر كۆزى قان. نەزەربەندتە، تۈرمىدە. ئاتا-ئانىلار، بالا-چاقىلار خانىۋەيران. تېخى ھايات بولسىلا، يەنە شۇ ھايات خانىۋەيران. شۇنداق بىر پەيتتە ھازىرغىچە، مۇشۇ كېيىنكى 5 يىل بولۇپمۇ كېيىنكى بىر يىل، يەنى پىرېزىدېنت جو بايدېن دەۋرىدىن باشلىغان كېيىنكى بىر يىل ئىچىدە ھازىر ئامېرىكا خەلقى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ياكى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا ماقۇللىغان قانۇنلىرى، ئۇيغۇرلار توغرىسىدا بەلگىلىگەن سىياسەتلىرى، ھەممىسى كەينى-كەينىدىن تاپ بېسىپ، تاپ بېسىپ دېگۈدەك كەينى-كەينىدىن يېتىپ كېلىشكە باشلىدى. بىز تۈنۈگۈن دېدۇق سىلەرگە، ئاقساراي ھازىر زىي-زەۋرىسىگىچە، ئۇجۇر-بۇجۇرىغىچە ئۇيغۇرنىڭ مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ دېدۇق. تېخى 2 كۈن ئۆتە-ئۆتمەيلا ئەمدى بۇ تاماشانى كۆرۈڭ. نېمە ئۈچۈن بىز شۇنداق دەيمىز ھازىر؟ جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى ئېمبارگو قىلىش. ئېمبارگو، سىز شۇنداق پەرەز قىلىپ بېقىڭ، ئەتە ماقالىنىڭ پۈتۈن جەريانىنى تېخى كۆرمىدىم، ئەتە كۆرۈشۈم مۇمكىن. ئەگەر بۇ ئېمبارگو جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرىنىڭ ئامېرىكىدا بانكىدا ئامانەت قويغان خىراجەت ۋە پۇللىرىغا بېرىپ تاقىلىدىغان بولسا، بۇ قانچىلىك سان، ۋەتەنداش، ھەي؟ قانچىلىك ئىش بۇ؟ قانچىلىكەن زور ئىش ۋە قانچىلىك داغدۇغىلىق ئىش ۋە قانچىلىك ئىنساننى ھەيرەتتە قالدۇرىدىغان دەرىجە. ئېمبارگو. ئېمبارگو، جۈملىدىن رەئىس شى جىنپىڭ ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى. رەئىس شى جىنپىڭنىڭ قىزى شى مىڭزى ئامېرىكىدا ئوقۇيدۇ، خارۋاردتا. مەن شۇنداق ئاڭلىدىم، خارۋاردتا ئوقۇيدۇ. دېمەك، ئائىلە تاۋابىئاتلىرىنى ئېمبارگو قىلىش بىر قاتارغا كىرىدۇ. ئەمدى بىز بۇنى مۇشۇ يەردە تۇرۇپ تۇرايلى، ئەمدى ئىككىنچىسى. بىرىنچى لېكسىيەمىزدە ئەمدى ئىككىنچى تەھلىل قىلايلى. سىز بىلەن بىز ھازىرغىچە ئوتتۇرا شەرق دېسە، قانداق چۈشىنىپ كەلدۇق؟ ئەرەبىستان، ئىران، تۈركىيە. بۈگۈن تۈركىيە يوقكەن تېخى ئوتتۇرا شەرقتە. يەنە باشقا دۆلەتلەر دەپ قاراپ كەلدۇق. ھەرگىز بىز ئوتتۇرا شەرق بىلەن ئوتتۇرا ئاسىيا بۇ ئۇقۇمىدا بۇ يەر ناملىرىنى بىر گەۋدىگە ئايلاندۇرۇپ قارىمىدۇق. شەخسەن مەن شۇنداق قارىمىدىم. ئوتتۇرا شەرق باشقا، ئوتتۇرا ياۋروپا باشقا. ۋاي، ئوتتۇرا ئاسىيا باشقا، كەچۈرۈڭلار، ئوتتۇرا ئاسىيا باشقا. مەن مۇشۇنداق قاراپ كەلدىم. ھازىر مۇشۇ لېكسىيەنى سىلەرگە سۆزلەۋېتىپ، ماڭا بىر پىكىر كەلدى، ۋەتەندىشىم. ئامېرىكىنىڭ گېنېرالى، يەنى ئامېرىكا ھەربىي ئىشلار مەركىزىي قوماندانلىقىغا تەيىنلىنىدىغان، تەيىنلەنگەن ياكى تەيىنلىنىدىغان گېنېرال ئېرىك كورلا دېدىكى، ئوتتۇرا ئاسىيا ياكى ئوتتۇرا شەرقنىڭ ئۇقۇمى، ھازىرقى كۈندە بۇنىڭغا باشقا دۆلەتلەرنى قويۇپ تۇرايلى. ئوتتۇرا شەرق، قازاقىستان، ئۆزبېكىستان، تۈركمەنىستان، قىرغىزىستان، تاجىكىستان كىرىپكەن. مانا بۇ ئوتتۇرا ئاسىيانىڭ مەنىسى، ئەنە ئوتتۇرا شەرقنىڭ مەنىسى. بۈگۈن ھېسابتا ئوتتۇرا شەرق بىلەن ئوتتۇرا ئاسىيا بىرلىشىپ كەلدى. بىر ئۇقۇمغا كەلدى. شۇڭا ئەگەر ئۇكرائىنادا رۇسىيە ھەربىي ھەرىكەت قوللىنىپ، ئۇكرائىنا بىلەن رۇسىيە ئۈستىدە توقۇنۇش يۈز بېرىدىغان بولسا، بۇ چوقۇم دېدىكى گېنېرال كورلا ئوتتۇرا شەرقتە مۇقىمسىزلىق پەيدا قىلىدۇ، تىنچسىزلىق پەيدا قىلىدۇ. دېمەك، بۇ يەردە ئەمدى سىزنىڭ نەزىرىڭىزدىكى، بىزنىڭ نەزىرىمىزدىكى بۇرۇنقى ئوتتۇرا شەرق ئۇقۇمى تۈگىدى، ۋەتەنداش. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇ دۆلەتنىڭ تارىخىدىكى ياكى سىز بىز ياشاپ كېلىۋاتقان زامان ئىچىدىكى تارىختىكى ئىككى ھادىسە. بىرى، پىرېزىدېنت ترامپ دەۋرىدىكى يېرۇسالېمنى ئىسرائىللارغا پايتەخت قىلىپ بەلگىلەپ بېرىش. بۈگۈنكى پىرېزىدېنت جو بايدېن دەۋرىدىكى ئوتتۇرا شەرق ئۇقۇمىنى بۈگۈن سىياسىيونلار، سىياسىي ئادەملەر ئەمەس ۋە ياكى پارتىيە ئەزالىرى ۋە كىم ئەمەس، بەلكى بىر ھەربىي ئادەم، گېنېرال، بىر ئېھتىمال مارشاللىق دەرىجىسىگە كۆتۈرۈلىدىغان بىر گېنېرالنىڭ ئاغزىدىن چىقىۋاتىدۇ. دېدىكى، بۈگۈنكى ئوتتۇرا شەرق، يۇقىرىدا ئىسمى ئاتالغان دۆلەتلەر بۈگۈنكى ئوتتۇرا شەرقنىڭ مەزمۇن ئېتىبارى، مەزمۇن قىممىتىمۇ ئۆزگەردى. دېمەك، بۈگۈن سىز بىزنىڭ نەزىرىمىز، كۆزىمىزدىكى ئوتتۇرا ئاسىيا بىلەن ئوتتۇرا شەرق بىرلىشىپ كەتتى. ھە، ۋەتەندىشىم، بىرلىشىپ كەتتى. بۇنىڭدىن 70 يىل بۇرۇن دۇنيا سىياسىتىدە بۇ رايونلار پەرقلىك ئىدى. ئوتتۇرا شەرق باشقا ئىدى، ئوتتۇرا ئاسىيا باشقا ئىدى. ئوتتۇرا ئاسىيا ئىككىگە پارچىلاندى. چار رۇسىيە دەۋرىدىن لېنىن، ستالىن دەۋرىگىچە ئوتتۇرا ئاسىيادىكى بەش جۇمھۇرىيەت بۈگۈنكى جۇمھۇرىيەتكە يەرلىك ئۆلكە ھېسابىدا رۇسىيە ھۆكۈمرانلىق قىلدى. بۇنىڭ كۈنچىقىش تەرىپىدىكى ئۇيغۇرىستانغا خىتاي ھۆكۈمرانلىق قىلدى. ھېسابتا ئوتتۇرا ئاسىيا ئىككىگە پارچىلانغان. ئەمدى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئىشلار مەركىزى ھەربىي ئىشلار قوماندانى ياكى قوماندان بولۇپ تەيىنلىنىدىغان ياكى تەيىنلەنگەن دەۋرىيلەر كېڭەش پالاتاسى گۇۋاھلىقتا ئۆتتى. گېنېرال كورېللا، ئېرىك كورېللا ئوتتۇرا شەرققە، ئوتتۇرا شەرق ئۇقۇمىغا چۈشەنچە بەرگەندەك ياكى يېڭى تەبىر بەرگەندەك، بۈگۈن ئوتتۇرا شەرق، سىزنىڭ، بىزنىڭ تىلىمىزدىكى ئوتتۇرا شەرق بىلەن ئوتتۇرا ئاسىيانى بىرلەشتۈرۈۋەتتى. دېدىكى، ئۇكرائىنا توقۇنۇش يۈز بېرىدىغانلا بولسا، بۇ رايوندا داۋالغۇش، مۇقىمسىزلىق، تىنچسىزلىق يۈز بېرىدۇ، ئامېرىكا تاقابىل تۇرۇشى كېرەك. ئامېرىكا ئوتتۇرا شەرقتە جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇشى كېرەك، قارشى تۇرالايدۇ. ھۆكۈم، ۋەسسالام، ۋەتەنداش. ئاندا ئارىلىقتا بىر بەتلا پىرېزىدېنت جو بايدېننىڭ ئۇكرائىنادىكى ئامېرىكا گراژدانلىرىنى قايتۇرۇپ كېلىشىدە ھەربىي كۈچ ئەۋەتىپ، ئۇكرائىنا ئۆزىگە ئەمەس، پولشا ئۇكرائىنا چېگراسىغا ھەربىي كۈچ ئەۋەتىپ، مۇلازىمەت، ئارقا سەپ خىزمىتىنى ئورۇنلاشتۇرۇشى ۋە بۇنى تەستىقلىشى، دېمەك، شۇنى كۆرسىتىپ بېرىدىكى، ئەمدى بۇنىڭدا، بۇ خەۋەردە ئۇنداق دېيىلمىدى. بىز مۇشۇنىڭغا ئاساسەن ئېھتىماللىق ئىچىدە شۇنى دەيمىزكى، بەلكى رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا بۇ توقۇنۇش يۈز بېرىدۇ، ۋەتەنداشلار. يۈز بەرسە، ھازىر گېنېرال كورېللا ئوتتۇرا شەرق ئۇقۇمىنى ئوتتۇرىغا چىقاردى. دېمەك، قازاقىستان ئوتتۇرا شەرق، ئۆزبېكىستان ئوتتۇرا شەرق، قىرغىزىستان ئوتتۇرا شەرق، تاجىكىستان ئوتتۇرا شەرق. جۈملىدىن مەن قوشۇپ قويايكى، ئۇيغۇرىستان ھەم ئوتتۇرا شەرق.